14-نۆۋەتلىك دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى، بەشىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسى يىغىنى 2-ئۆكتەبىر ئىستانبۇلدا رەسمىي باشلاندى. شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى تەرىپىدىن ھەر يىلى مۇنتىزىم ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان قېرىنداشلىق ئۇچرىشىشى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىمىزنىڭ رەھبەرلىرى، ئالىملار، ئاكادېمىكلار، جامائەت ئەربابلىرى ۋە زىيالىيلارنىڭ قاتنىشىشى بىلەن يىلدىن-يىلغا يۇقىرى سەۋىيەدە داۋام قىلماقتا. شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، تۈركىيەنىڭ تارىخى ئەڭ ئۇزۇن ۋە ئەڭ چوڭ پۇتبول كوماندىلىرىدىن بەشىكتاش بىلەن پەنەرباغچە كوماندىلىرىنىڭ مۇسابىقىدە خىتاينىڭ دۆلەت بايرىمىنى تەبرىكلىشى نارازىلىق قوزغىدى. 10-ئاينىڭ 2-كۈنى ئىستانبۇل ۋودافون پۇتبول سارىيىدا ئۆتكۈزۈلگەن بەشىكتاش ۋە پەنەرباغچە مۇسابىقىسىدە خىتايچە ۋە تۈركچە خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش كۈنىنى قىزغىن تەبرىكلەيمىز دېگەن لوزۇنكىلار ئېسىلدى. شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال كۈنىدە يۈز بەرگەن بۇ ئىش زور غۇلغۇلا قوزغىدى. ئۇيغۇرلار ۋە ئۇلارغا كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان شەخس ۋە تەشكىلاتلار ئىجتىمائىي تاراتقۇلاردا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزۈۋاتقانلىقى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باشچىلىقىدا تۈركىيە ۋە باشقا دۆلەتلەرنىڭ مۇناسىۋەتلىك دوكلاتلىرىدا ئوتتۇرىغا قويۇلغان بىر ئەھۋال ئاستىدا، بەشىكتاش ۋە پەنەرباغچە مۇسابىقىسىدە خىتاينىڭ دۆلەت بايرىمىنىڭ تەبرىكلىشىنى قاتتىق ئەيىبلەيمىز دېگەن سۆزلەر بىلەن نارازىلىق بىلدۈردى. ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلىشتا ئاكتىپ رول ئويناش بىلەن ئەيىبلىنىپ ئېمبارگو يۈرگۈزۈلگەن خىتاينىڭ شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنى يېقىنقى 10 يىلدا ئۇيغۇر ئېلىدە 11 شەھەر، 63 بازار قۇرۇپ بولغان. رايون ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان ئانالىزچىلارنىڭ ئېيتىشىچە، بۇ خىتاينىڭ رايوندىكى مەزكۇر يېرىم قوراللىق ۋە يېرىم ئىشلەپچىقىرىش ئاپپاراتىنىڭ رايوندا قانچىلىك تېز سۈرئەتتە كېڭىيىۋاتقانلىقى، ئۇيغۇر ئاپتونوم رايونىغا تەۋە زېمىنلارنى ئىسكەنجىگە ئېلىۋاتقانلىقى ۋە ئۇنىڭ ئورنىنى ئىگىلەۋاتقانلىقىنى كۆرسىتىدىكەن. كانادا پارلامېنتىغا ئۇيغۇر مۇساپىرلىرى توغرىسىدا قارار لايىھىسى سۇنۇپ، باشقا دۆلەتلەردە سەرگەردان بولۇپ يۈرگەن ئۇيغۇر مۇساپىرلىرىدىن ئاز دېگەندە 10,000 كىشىنى كاناداغا قوبۇل قىلىشنى تەلەپ قىلغان كانادا پارلامېنت ئەزاسى سەمىر زۇبەرى كانادا پارلامېنتىدا ئاخبارات يىغىنى ئۆتكۈزۈپ، كانادا پارلامېنت ئەزالىرىنى ئۇنىڭ سۇنغان قارار لايىھىسىنى ماقۇللىشىشقا چاقىرغان. كانادادا ھاكىمىيەت بېشىدىكى لىبېراللار پارتىيەسىدىن بولغان سەمىر زۇبەرى 26-سېنتەبىر كانادا مەملىكەتلىك مۇسۇلمانلار كېڭىشىنىڭ ئىجرائىيە دىرېكتورى ستېفېن بروۋىن ۋە كانادا ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش قۇرۇلۇشىنىڭ دىرېكتورى مەمەت توختى بىلەن بىرگە ئۆتكۈزگەن ئاخبارات يىغىنىدا كانادانىڭ ئىلگىرى ئالاھىدە كۆچمەنلەر پروگراممىسى ئارقىلىق يەزىدلەر، سۈرىيەلىكلەر، ئافغانلار، ئۇكرائىن ۋە خوڭكوڭلۇقلارنى ئېلىپ كەلگەنلىكى ھەمدە ئۇيغۇرلارنى ئېلىپ كېلىش كېرەكلىكىنى بىلدۈرگەن. ھىندىستان خىتاينىڭ يانفون ئىشلەپچىقارغۇچىسى شياۋمىنىڭ بىلىم مۈلۈك ھوقۇقىغا خىلاپ ھالدا چەت ئەل شىركەتلىرىگە قانۇنسىز پۇل يۆتكەش قىلمىشى سەۋەبلىك 682 مىليون دوللارلىق مال-مۈلۈكنى مۇسادىرە قىلدى. قاراردا ئېيتىلىشىچە، شياۋمى ئۆزى ئىشلەپچىقارغان ئەقلىي ئىقتىدارلىق تېلېفوندا ئىشلىتىلگەن ئۆزەكنىڭ بىلىم مۈلۈك ھوقۇقى بەدىلىگە ئامېرىكا مىكرو ئۆزەك ئىشلەپچىقارغۇچى كۇئالكومغا تاپشۇرغان پۇلنى تاشقى پېرېۋوتنى باشقۇرۇش قانۇنىغا زىت ئۇسۇلدا يۆتكىگەن.